ٽنڊو میر علی بھرسان مسجد جي پيش امام کي پوليس نينگري سان مبينا ڏاڙهي جي ڪوشش جي الزام هيٺ گرفتار ڪري ورتو. ڳوٺ خوشي محمد آرائي ۾ مسجد جي پيش امام غلام عباس 12 ورن جي نينگري سان مبينا زيادتي جي کوشش ڪئي. نينگري جي پيءُ محمود جٽ حد جي پوليس چونڪي پهچي اين سي داخل ڪرائي، جنهن کان پوءِ پوليس الزام هيٺ آيل مولوي کي گرفتار ڪري ورتو. ہوڈاں وڈیرن پاراں مسئلو ڳالھيون ذريعي حل جي کوشش ڪئي پئي وڃي. نينگري جي پيءُ تي ٺاهه ڪرڻ لاءِ دٻاءُ وڌو ويو آهي ته مسئلو ميڊيا تي نه آڻيو.